بسم الله الرحمن الرحيم يا محمود بحق محمد يا علاء بحق علي يا فاطر السماوات بحق پاک فاطمہ يا محسن بحق حسن يا قديم لسان بحق حسين مظلوم علیہ السلام الہی اس مجلس ایزا نو قبول فرما. اس ادارے دا پروگرام ہے, اس ادارے نو تازہ ہو رہے امام زمانہ قائم و دائم فرما, جرے دا میں در میں سخن تعاون فرمے دن توفیق خیر اضافہ فرما, انہوں نے رزق و مال وسعت عطا فرما, جملہ بیمارہ نو شفا کاملہ و عاجلہ عطا فرما, جملہ بے اولاد نو اولاد نرینا عطا فرما, بے رزق مومنین نو وسیع طیب وافر حلال رزق عطا فرما, شیعہ نے حیدر قرار نو واجبات دا پابند پڑا, علماء حق دا سایہ ساڑے سراں تے قائم و دائم فرما, سکو حق بیان کرن دی مومنین نو حق سنن دی توفیق عطا فرما. میرا کریم اللہ سڑے وارے امام زمانہ دا جلدی جلد ظہور فرما, سڑیاں گناہگار اکھاں زیارت دے قابل بڑا جا, جملہ مرحومین دی مغفرت فرما, انہاں نو اعلیٰ علی جینی جگہ عطا فرما. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر, نعرہ رسالات, نعرہ حیدری, بلند تر صلوات. ماشاء اللہ لا حول قوت الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ الذی نور قلوبنا بولایات آل محمد الصلوات. الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام الصلوات. اللہم الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات صلوات. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ علی کل شیء قدیر الصلوات. اللہم صلی اللہ. میرا کریم اللہ تہاڈا ہی کی قدم عبادت شمار فرماوے, جڑے جڑے نیک حاجات گن کے آئے کریم اللہ پورے فرماوے. ابتدائے مجلس سے میں چاہنا تھوڑی دیر توحید دا ذکر ہوگا. کہ وہ اللہ ہے جڑا ہر شے تے قادر ہے, کہ وہ مالک ہے خالق ہے جے ہر شے کو بڑھائے ای بڑھاوان وچ نہ کسے کول پچھس نہ کسے کہن دا محتاج ہے نہ ایندا کوئی شریک ہے, کیونکہ شرک سب تو بڑا گناہ ہے میرے محترم جن دی معافی کوئی نہیں. ایو کریم اللہ اے جیویں جیویں عہدا گئے جو بڑاونا چاہندا آئی حکم دیندا آئی تے بڑھ ویندا. اس واسطے پوری کائنات بڑائیس, تواکو ساکو انساناں کو جنہاں کو پیدا کیتے اپنی عبادت واسطے. اللہ پیا فرمیندا ہے جیویں میں عبادت دے لائق ہاں میری عبادت کرو, میں تہاڈا خالق ہاں میں تہاڈا مالک ہاں, فائدہ تو دا اپنا ہے, عبادت نہ کرے سو وت بھی میں اللہ راون ہے, عبادت کر چھوڑے سو تو وت میں خالق تو کو ازمیندہ پیاں, اگر تسا عبادت چکی تھی این عبادت دے بدلے میں اللہ تو کو جنت عطا کرے سا. بسم اللہ سا جنت عطا کرے سا. تے جرے میری اطاعت نہ کرے سن غافل ہو سن نافرمان ہو سن میں اللہ انہاں واسطے جہنم تیار کیتا ہے.
جہنم دا خوف ہی نہیں ویس، جنت دی دسائس. رستے دو ہوئے میرے محترم، اسا اختیار کرنا ہے رستہ کہہ رہا، ایک جہنم والے پاس ہے، توجہ ہے نا میرے محترم، ایک جنت والے پاس ہے. تورے گھر دے عزیز ہیں، طالب علم ہیں، سارے ساڑے مہمان ہیں، ادارے دی حاضری ہوں دی محبت ہے. میرے محترم، رستہ سا آپ چننا ہے، اور جیرا رستہ صحیح ہے اوہ تقوی والا رستہ، اوہ عبادت والا رستہ. ہن ای رستے واسطے تجویز جو کرنا ہے، پچھو کہندے کول بھی رستہ صحیح کہہ رہے، توجہ ہے، پچھو کہندے کول پوچھنا ہے عالم دین کو، اسے کو تقلید آ دین. کیونکہ دو گروہ ان ساڈے چ تشیع چ، ایک تقلید کریں دے پے، ایک نہیں پے کریں دے. جڑے نہیں پے کریں دے وہ پریشان اتھاں وی ہن تے اگے وی ہونا نے، کیونکہ تقلید ضروری ہے. ہر کام دی دنیاوی کام دی تقلید کریں دے ہیں، تے جڑا کام جنت والے اون دی تقلید کیوں نہ کرو؟ جنت والا کام ہے واجبات، تقوی والا رستہ، عبادت والا راہ. او راہ دے سامنے ساکوں علماء نے، علماء تو دوری، کیونکہ تیرے خود معصوم فرمیندے نے، یا عالم بڑا ہے یا طالب علم بڑا ہے، یا انہاں دے پیچھے چلن والے منن والے بڑا ہے، ورنہ چوتھی قسم ہلاک ہلاک ہوئے سو. تو اس واسطے میرے محترم، کریم اللہ فرمائے، میرا اطاعت گزار، میرا عبادت گزار جنت چاسی، تے میں ایڈا کریم ہاں، ایڈی سونی جنت بڑائیں، اتھا بڑھڑا ہے، اتھا بڑھے پا کونی ہونا، اتھا 18 سال دا جوان کر کے رکھ سی. اتھا بیماری ہے، لیکن بیماری دے وچ، غربت دے وچ، تکلیف دے وچ، میرا شکر ادا کریں دا رہی ہے، میری عبادت کریں دا رہی جی، میں عبادت دے لائے کم، میں اللہ جنت اک بیمار نہ رکھ سا، صحت مند رکھ سا. اتھا کوئی بیماری نہیں ہونی، کوئی ٹینشن نہیں ہونی، کوئی پریشانی نہیں ہونی، کوئی ضعیفی نہیں ہونی. تو میرے محترم، کریم اللہ پیا فرمین دے، کچھ بندے تھا قبلہ بھائی باسن، سارے میرے بزرگ عزیز تشریف فرماؤ علاقے دے، کچھ بندے آدھے نمی دا اللہ امیرہ کو نوکر چلیتے نہیں تھی، اسا غریبوں کو نوکری کوئی نہیں. اللہ پیا فرمین دے، اجرے امیرہ دے نوکرین او انہاں جائیں، تے اگر تائیں میڈی تات چکیتی، میں اللہ جرے تائیں کو نوکر دے ساں، انہاں جائیں نو سن، او ملائکہ تیرے نوکر ہو سن. یہ تو عام بندن دے، عام جائیں نوکرین، یہ جائیں آپ ہی نو جائیں. تو سا اگر میڈی عبادت چکیتی، میں اللہ تو اڈے ملائکہ نوکر بڑا چھوڑے سا. سارے حاضر بیٹھے ہو ابتداء مجلس سے، میں ادھا سونا جائیں ماحول بڑا ونجے مہمانہ واسطے، ورنہ 38 سال ہو گئے ذکر کریں دیں، حسرت تا نہیں، حسرت یا ہکا ہے شاید کہ اتر جائے کسی دل میں میری بات. کوشش ہوں دی اجر و ثواب بھی مل ونجے، اور جرا چار دیارے مدارے سے جمال امام خادہ سے اندھا حق ادا بھی ہوئے. یہ تو ادارے دا پروان کوشش کرنی چاہی دیئے. اللہ پیا فرمین دے، میں ملائکہ تو اڈے نوکر بڑا چھوڑے سا، کتھاں جنت اچ، توجہ ہو سی تو دعا فرما چھوڑے سو، جنت اچ، جنت اچ تا ملائکہ نوکر ہونے علاقے آلیو. اس دنیا اچ این زندگی چی اللہ دو نوکر روزانہ پیا بھیجین دے، ایک سجے مونڈے تے، ایک خبے مونڈے تے، ایک نیکیاں بیٹھا لکھ دے، گناہ بیٹھا لکھ دے. ادارج پیا پڑھ دا میرا بزرگا، جیرا نیکی لکھ دے او فوراں اندراج چا کریں دے، جیرا گناہ لکھ دے اللہ دے سمدنا تاک مطا معافی چا منگے. میرے خزانے چا کمی کوئی نہیں. تو اس وقت میرے محترم متوجہ ہونا چاہی دے، علماء نے کوئی آپوں بات تو کو نہیں دسنی، علماء یا قرآن دا فرمان یا آل محمد دا فرمان دسنی. اس وقت خود آل محمد جنہ کو تسا منین دے ہو، جرے توڑے رہبر ہیں، جرے توڑے حادین پیشوا ہیں، انہیں فرمائے دو چیزیں ہی وے، ہیک قرآن ہیک ساڑھا فرمان. بزرگ ڈھیک بیٹھن مجلس اچھ، دل پیا چاند ہے قبلہ ماما یار شاہ صاحب، اللہ بزرگ عالم دین جرے ٹرگرنوں کو جنہ نصیب فرماوے. او فرمینین شیعہ تیرے کل دو چیزیں، ہیک قرآن ہیک اہل بیت، نہ قرآن چھوڑے نہ اہل بیت. کیونکہ نبی فرمائی، او فرمائی ہیں اگر قرآن انسانی شکل چاہوے تیرا مرشد علی ہوئے. تو جو ہے دل بڑے دعا کر چھوڑائے، دعا دا طلبگارا، دعا دیونی ہے، دعا گھننی ہے.
اگر قرآن انسانی شکل چاہے آ تیرا مرشد علی ہوئے آ سارے بول پے ہو قبلہ صاحب فرمینے نا اگر تیرا مرشد علی کتاب دی شکل چاہے آ تو قرآن ہوئے آ قرآن علی تو جدا نہیں علی قرآن تو جدا نہیں جی میرا بزرگا قرآن کوئی پڑھنا ہے مننا بھی ہے تے عمل بھی کرنا ہے ایویں اہل بیت نو مننا بھی ہے تے اہل بیت دی مننی بھی ہے ہوں تو بڑا سوکھا جہاں کام ہو گئی ہے بھائی صرف مولا مولا کرو تے مولا دی مننی نہیں آؤ ہوں دو فرمان مولا دے ناجل بلاغ دے سن گنو تیرا مرشد علی اسا اپنی واجب ستارہ نہ پڑھ دے ہزار رکعت نماز پڑھن والا تیرا علی امام سر سجدے چ رکھ کے گڑ گڑا کے رو رو کے پیا دے میرا اللہ سفر طویل ہے زیادہ رات تھوڑا علاقے لو مینوں اللہ وسط رسول اللہ دے گھر بیٹھیو علی کل زیادہ رات تھوڑا ہے جڑا روزانہ دی بنیاد تے ہزار رکعت نماز پہ پڑھدا ہے جڑا سارے سال دا روزے دار امام ہے جی میرا بزرگا او امام ہے کہ متقی ایسا ہے کہ تقوی کو ناز توجہ ہے عبادت گزار ایسا ہے عبادت کو ناز میرا بزرگا نمازی ایسا ہے نماز کو ناز جڑے بلندے پے ہو روزے دار ایسا ہے روزے کو ناز دل بڑے دعا کرا علاقے والےو اے داماد ایسے نبیان دے سردار کو ناز جی باپ ایسے سارے بولن لگ گئے ہو باپ ایسے حسنین شریفین کو ناز شوہر ایسے بطول جی پاک بی بی کو ناز جی امام ایسے جو تسا سا شیعہ کو ناز حیدری آو جی بسم اللہ اللہ توڑیاں پریشانیاں دور فرما آو جی مبزر اسدا ناز پہ کریں دے ہیں فخر پہ کریں دے ہیں جو علی تے علی دے بچڑے ساڈے امام ہیں اللہ کرے ساڈے ہی عمل ایسا ہوئے جو علی تے علی دے بچڑے بھی ساڈے عمل تے ناز کرے بھی ایک فرمان سن گن سو علی مرشد پیا فرمیندا ہے دین اسی تے دنیا نہ اسی دنیا اسی تے دین نہ اسی میرا بزرگا ایک بندے پوچھے چا مولا مسجد دی سامنے ہوئے جنت ہی سامنے ہوئے کتھاں ویسو بولنا تو سائے میں تو تواری نوکری پیا کرے نا ڈپٹی ہے پہلے کتھاں ویسو تیرا مرشد علی فرمین دے مومن حبدار میرا شیعہ میں علی پہلے اللہ دے گھر ویسا جیرے باج کے ٹپ دین اللہ دے گھر کرو نا واسطے بات ہے میں پہلے میں علی اللہ دے گھر ویسا مومنہ دے مولا حقوق اللہ حقوق العباد امر بن معروف نہی عن المنکر ساری نیکیاں عبادتاں سارا کچھ کرنے ہیں توجہ میں جنت جاواں میں جنت جاواں مولا جنت کو چھوڑ کے تے مسجد والے پاسے کیوں ویندے ہو علی فرمیندے مومن اگر میں علی جنت جو وینا میرا علی دا روح راضی تھی سی اگر میں اللہ دے گھر وینا میرا اللہ راضی تھی سی کوشش کرنی ہے تیرے مرشد کو لے کے بندے پوچھے چا کوئی حسرت کیونکہ ٹائم بالکل سا کوئی احساس ہوندا ہے ساڈے کافی تو زیادہ مہمان ہیں اسبانی ہیں تیرے مرشد کو پوچھا نے حسرت کہہ رہی ہے سن سو علاقے والے سارے تو زیادہ روایت مضمون تو اکوان ہیں ساری ڈفٹی ہے پڑھنا تواری ڈفٹی ہے سننا تیرا مرشد علی فرمیندے مومن میں علی دے دل وچ دو حسرتاں رہ گئی ہیں سن کے سو مومن پوچھتا ہے مولا کیری حسرت علی فرمائیں دے پہلی حسرت ہے جی میں میرے کریم اللہ نے میں کو علم عطا کیتے آج تک میرے کو پوچھا کہے اور دوسری حسرت میں علی دی دل وچ رہ گئی ہے جی میں میرے کریم خالق نے میں علی نو سخی بڑھایا آج تک میرے کو منگا کہے تو امام دے منن والا ہے تیرا عبادت ایسی ہوئے تیرا تقوی ایسا ہوئے تیری پرہیزگاری ایسی ہوئے تیرا کردار ایسا ہوئے پتہ لگے پوچھنا نہ پوے جو علی والا پیا ہے یہ دین تیرے کول امانت ہے یہ دین تے تیرا سارا خرچ نہیں لگا اگر خرچ تھی ہے تا علی دے پوتر تے علی دی دھی دا خرچ تھی ہے اللہ تے کو اجر دے وے کوئی ایسا مضمون کوئی ایسی روایت نہیں جیری تو کو نہ آندی ہوے سارے تو بہتر جان دے ہو لیکن یاد تازہ کرنے نبی دی حدیث سے جرا رووے یا رواوے یا رومن دی شکل بڑھاوے جنت واجے بے اگر سارے رومن والے ہوویں نہ علی دیاں دھیاں کو نہ رواوے نہ سارے بچاون والے ہوویں نہ حسین کو ڈامی علی مارن نہ شیعوں تو دی سڈی سوکھی نماز ہے اللہ دے گھر ادارے سنن آئے بیٹھیو تو کو سا کو نماز پڑھوں
ਕੋਈ ਨਹੀਂ ਮਰੇਂਦਾ, ਹੁਸੈਨ ਵਹਿਦ ਸ਼ਹੀਦ ਹੈ, ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਆਈ, ਕੋਈ ਤੀਰ ਮਰੇਂਦਾ ਆਈ, ਅੱਜ ਰੁਕ ਮਰੇਂਦਾ, ਕੋਈ ਪੱਥਰ ਮਰੇਂਦਾ ਆਈ, ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਤੀਰ ਪੱਥਰ ਕੋਨੇ ਗਰਮ ਰੇਤ ਜ਼ਖਮਾਂ 'ਤੇ ਸੱਟੇਂਦੇ ਆ। ਅੱਲਾਹ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਇਬਤਦਾ ਮਜਲਿਸ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਮਾਹੌਲ ਹੋ ਵਜੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰਿਕਤ ਦਾ, ਬਸ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਇਸ ਬਾਬੇ ਨਾਲ, ਬਾਬਾ ਤੂੰ ਨਾ ਰੋ, ਇਹ ਹੁਣ ਮਾਏ ਰਮਜ਼ਾਨ ਆਉਂਦਾ ਪੀਏ, ਇੱਕੀ ਕੁ ਬਾਬਾ ਤੂੰ ਨਾ ਰੋ, ਔਖਾ ਕੰਮ ਦੀ ਕੁ ਡਸਾ, ਮੈਂ ਜਲਦੀ ਪਿਆ ਕਰਦਾ, ਔਖਾ ਕੰਮ ਦੀ ਕੁ ਡਸਾ, ਤੂੰ ਸੁਣ ਕੇ ਰੋਵਣ ਲੱਗੇ, ਅਲੀ ਵੀ ਰੋਨਾ ਤੇ ਦੇਖ ਕੇ ਦੇ ਬੇਟਾ ਵਾਅਦਾ ਪਈ ਕਰਦੀ, ਔਖਾ ਤਾਂ ਖੁਤਬਾ ਹੈ, ਅੱਲਾ ਤੇ ਕੁਝ ਜ਼ਾਇਰ ਖੈਰ ਦੇ, ਔਖਾ ਤਾਂ ਖੁਤਬਾ ਹੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਬਾਬਾ ਤੈਡਾ ਖੁਤਬਾ ਸੌਖਾ ਆਈ, ਮੇਰਾ ਖੁਤਬਾ ਔਖਾ ਹੋਣਾ ਹੈ, ਬਾਬਾ ਤੈਂ ਆਪਣਾ ਦੇ ਮਾਹੌਲ ਹੀ ਛੋੜਿਆ ਜਿੱਥੇ ਮੈਂ ਪੜ੍ਹ ਸਾਂ, ਕਿਨੋਂ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਿਲ ਹੋਣਾ, ਕਿਨੋਂ ਅਸਗਰ ਦਾ ਕਾਤਿਲ ਹੋਣਾ, ਬਾਬਾ ਕਾਤਿਲ ਇਨਾਮ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਸਟੇ ਸਨ, ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰਹਾਂ ਪੋਤਰੀਆਂ ਦੋਤਰੀਆਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਇਹਦੀਆਂ ਰਾਸ ਹੈ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਕਰਨੇ, ਮਾਹੌਲ ਹੋ ਗਏ ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰਾਂ, ਅੱਛਾ ਰੋ ਪਿਓ ਜਿਵੇਂ ਬੈਠਾ ਅੱਜ ਤੇਰਾ ਗਰੀਬ ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਇਮਾਮ, ਰੋ ਕਿਆ ਦੇ ਬਾਬਾ ਠੀਕ ਹੈ ਔਖਾ ਕੰਮ ਖੁਤਬੇ ਆ ਲੈ, ਲੇਕਿਨ ਬਾਬਾ ਸੌਖਾ ਸਜਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਮਾਮ ਜਾਣਦਾ ਅੱਜ ਤੇਰੇ ਸਾਡੇ ਰੁਆਵਣ ਵਾਸਤੇ, ਇਮਾਮ ਪੁੱਛੇ ਹੁਸੈਨ ਕਿਵੇਂ, ਹੁਸੈਨ ਰੋ ਕਿਆ ਦੇ ਬਾਬਾ ਤੇ ਕੋਈ ਇੱਕ ਜ਼ਰਬ ਲੱਗੀਏ ਤੇ ਪਾਣੀ ਪੀਤਾ ਹੋਇਆ ਅੱਜ, ਬਾਬਾ ਜਦਾਂ ਡਾਵੀਂ ਦੀ ਡੀਗਰ ਕੋ ਮੈਂ ਗੁਜ਼ਰਬਾਂ ਲਕਸਰ, ਮੈਂ ਤਰਾਏ ਦੀਆਂ ਦਾ ਭੁੱਖਾ ਤੇ ਪਿਆਸਾ ਹੋਣਾ ਹੈ, ਬਾਬਾ ਤੇ ਗੁਜ਼ਰਬ ਲੱਗੀ ਹੈ ਸਾ ਪੁੱਤਰ ਚਾਹ ਕੇ ਖੇਨਾ ਹੈ, ਬਾਬਾ ਜਿੱਦਾਂ ਮੈਂ ਗੁਜ਼ਰਬਾਂ ਲਕਸਰ, ਮੇਰੇ ਚਾਹਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਮੇਰੇ ਬਚਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਬਸ ਇਹ ਆ ਮੇਰੀ ਤਮਹੀਦ ਆਈ, ਪੁੱਤਰ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸਜਦੇ ਦਾ, ਦੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਖੁਤਬੇ ਦਾ, ਇਹ ਦੋ ਵਹਿਣੇ ਸੁਣਾਵਣਾ ਹੈ, ਡਾਵੀਂ ਦੀ ਡੀਗਰ ਕੋ ਆਖਰੀ ਸਜਦੇ 'ਚ ਹੁਸੈਨ ਬੇਣ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਦੇ ਬੇਣ ਮੈਂ ਕੋ ਨਮਾਜ਼ ਦੇ ਸ਼ਾਬੇ ਲੈ ਨਾ ਭੁਲਾਵੇ, ਅੱਲਾ ਤੱਕ ਜਜ਼ਾਇ ਖੈਰ ਦੇਵੇ, ਬਿਰਾ ਮਾਰਾ ਗਈ ਆ। ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਰੋ ਪਿਓ ਬਈ ਅਬਾਸ ਹੁਸੈਨ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਨੇ, ਹੁਸੈਨ ਸ਼ੀਆ ਨੇ, ਹੈਦਰ ਕਰਾਰ ਦਸਤੂਰ ਹੈ, ਕਹਿ ਭੇਣ ਦਾ ਬਿਰਾ ਮਰ ਵਣੇ, ਕਹਿ ਧੀ ਦਾ ਬਾਬਾ ਮਰ ਵਣੇ ਜੀ, ਦਸਤੂਰ ਕਿਆ ਹੈ, ਉਹ ਮਈਅਤ ਨਹੀਂ ਛੁੜੇਂਦੀਆਂ ਜੇ ਤੱਕ ਜਨਾਜ਼ਾ ਬਾਹਰ ਨਾ ਵਣੇ, ਦੇਖ ਸੋ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਜੇ ਤੱਕ ਜਨਾਜ਼ਾ ਬਾਹਰ ਨਾ ਵਣੇ, ਧੀਆਂ ਬਾਬੇ ਕੋ ਨਹੀਂ ਛੁੜੇਂਦੀਆਂ, ਬੇਣੀ ਬਿਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਛੁੜੇਂਦੀਆਂ, ਮੈਂ ਕੋ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਰਸਾਓ, ਇਹ ਭੈਣੀਆਂ ਬੇਣੀ ਜਨਾਜ਼ੇ ਪੈ ਰਹੇ ਨੇ, ਬੇਣੀ ਕੈਦ ਥੀ ਕੇ ਟੁਰ ਗਈ, ਅੱਲਾ ਤੱਕ ਵਸਦਾ ਰੱਖੇ, ਜਨਾਜ਼ੇ ਪੈ ਰਹੇ, ਬੇਣੀ ਕੈਦ ਥੀ ਕੇ ਟੁਰ ਪਈ ਹਨ, ਕੂਫਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅੱਗੇ ਬਾਬੇ ਦੀ ਸ਼ਾਹੀ 'ਚ ਡਿੱਠਾ ਆਈ, ਬਾਜ਼ਾਰ ਦਰਬਾਰ ਜਿਨ੍ਹਾਂ ਹਾਏ ਕਰ ਛੋੜੀਏ, ਬਾਦ ਤੁਹਾਡੀ ਵੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬਾਦ ਤੁਹਾਡੀ ਵੀ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਸ਼ਰਾਫਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਸ਼ਾਮ ਅੱਗੇ ਜ਼ੈਨਬ ਕਦਾ ਨਹੀਂ ਆਈ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਮੌਲਾ ਸਜਾਦ ਕੋਲ ਜੋ ਬੰਦੇ ਦੁੱਖ ਪੁੱਛਣ ਤਰਾਏ ਦਫਾ ਕਸਾ ਸ਼ਾਮ ਆਇਓ ਗੋਲੀ ਸ਼ਾਮ, ਬਸ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰਦਾ ਮਿੰਬਰ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਭਾਈਆਂ ਦੇ ਹਵਾਲੇ, ਪਹਿਲਾ ਬਾਜ਼ਾਰ ਆਏ ਰਸ਼ ਵਧਾ ਅਲੱਗ ਵਾਏ, ਜਿਵੇਂ ਫੁੱਫੀ ਬੈਠੀ ਐਸ ਮਾਮਾ ਲਈ ਚੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸਜਾਦ ਮਰ ਦੀਵੇਂ ਨਹੀਂ ਰੋਂਦੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਦੁਆਂ ਸੁਆ ਵਜਨ ਜਿਵੇਂ ਬਾਜ਼ਾਰ ਤੂੰ ਅੱਧਾ ਰੋਂਦਾ ਹੈ ਸਜਾਦਾ ਤੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਤੈਂ ਵੀ ਠੀਕ ਆ ਗਏ, ਮਰਦ ਬਾਜ਼ਾਰ ਇਵੇਂ ਨਹੀਂ ਰੋਂਦੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਵੱਧਾ ਰੋਂਦਾ, ਅੱਲਾ ਦਾ ਨਾਈ ਮੈਂ ਕੁ ਡਸਾ ਕਿਆ ਪਰਦਾ ਦਾਰ ਬਾਜ਼ਾਰ ਇਵੇਂ ਤੁਰਦੇ ਨ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਕੈ ਵੇਲੇ ਓ ਬਾਜ਼ਾਰ ਕੈ ਵੇਲੇ ਓ ਮੋੜ ਬਲਾਓ ਨੇ, ਕੈ ਵੇਲੇ ਓ ਚੌਕ ਉਲਮਾ ਪਿਆ ਪੜਦਾ ਪੁੱਛੋ ਉਲਮਾ ਕੁਲ, ਬਾਜ਼ਾਰ ਤੇ ਦਰਬਾਰ ਦਾ ਸਫ਼ਰ ਹਾਈ ਤਾਂ ਮਿੰਟਾਂ ਤੇ ਘੰਟਾਂ ਦਾ, ਇਲਾਕਿਆਂ ਲਿਓ ਦਿਹਾੜੇ ਕਿਉਂ ਲੱਗੇ ਨ, ਕੈ ਵੇਲੇ ਓ ਗੱਲੀ ਕੈ ਵੇਲੇ ਓ ਮੋੜ, ਇਹ ਗੱਲੇ ਜੋ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਵੰਜੇ ਨਾ ਬੈ ਗੱਲੀ ਵਾਲੇ ਆਵੇ ਨਾ ਕੇ ਨਾ ਸਾਰੀ ਗੱਲੀ ਚੋ ਗੁਜ਼ਾਰੋ ਸਭ ਪੱਥਰ ਮਾਰਨੇ, ਵਾਹ ਵਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਮਿੰਬਰ ਪਿਆ ਛੋੜੇਂਦਾ ਬੈ ਗੱਲੀਆਂ ਲਿਆਵੇ ਨਾ ਕਿਨਾ ਸਾਰੀ ਗੱਲੇ ਚ ਗੁਜ਼ਾਰੋ ਸਾਡੇ ਬੱਚਾ ਤਮਾਸ਼ਾ ਦੇਖਣਾ ਹੈ, ਔਖੇ ਜੁਮਲਾ
ਮੁੱਕ ਗਈਏ ਬਾਜ਼ਾਰ ਆ ਗਈਏ ਦਰਬਾਰ, ਸ਼ਰਾਬਾਂ ਪੀਂਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਤਬਲ ਵੱਜਦੇ ਰਹੇ, ਨਕਾਲ ਨਕਲਾਂ ਕਰਦੇ ਰਹੇ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ। ਵਾਹ ਵਾਹ, ਆ ਰੱਖ ਵਸ ਪਈ ਹੈ ਹੁਣ ਔਖੀ ਜੀ ਰਿਵਾਇਤ। ਸੈਦਾਂ ਤੋਂ, ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਤੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ, ਰਿਵਾਇਤ ਦਾ ਜ਼ਿੰਮੇਵਾਰਾਂ ਇਵੇਂ ਦੀਵਾਰ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਖੜੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ। ਉਲਮਾ ਫਰਮੈਂਦੇ ਨੇ, ਲੈ ਜਾਣੇ ਅਸਮਾਨ ਕਿਉਂ ਨਾ ਡਹਿ ਪਿਆ, ਲੈ ਜਾਣੇ ਜ਼ਮੀਨ ਕਿਉਂ ਨਾ ਫਟ ਗਈ। ਇੱਕ ਸ਼ਾਮੀ ਭਜਦਾ ਹੋਇਆ ਆਏ ਯਜ਼ੀਦ ਮੁਬਾਰਕ ਗੋਵੀ, ਸੁਣ ਸੁਦੋ ਵੈਣ ਯਜ਼ੀਦ ਮੁਬਾਰਕ ਗੋਵੀ, ਜੰਗ ਜਿੱਤ ਕਿੱਦਾਂ ਏ ਅੱਲਾ ਗਵਾ। ਯਜ਼ੀਦ ਨੇ ਕਿਹਾ ਤੇ ਮੈਂ ਬਹੁ ਖੁਸ਼ ਹਾਂ, ਜੋ ਮੰਗਸੇ ਮੈਂ ਹੁਣੇ ਦੇ ਸਾਂ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦਿਵਿਆ ਜਲਿਆ ਕਰ, ਜੇ ਉਹ ਮੰਗਸੇ ਹੁਣੇ ਦੇ ਸਾਂ। ਇਵੇਂ ਸ਼ਾਮੀ ਦੇਦਾ ਅਚਾਨਕ ਦੀ ਸਕੀਨਾ ਤੇ ਪੋਏ ਗਈ, ਜੇ ਰੋਣ ਬੈਠਿਓ ਹੱਥ ਵਧਾ ਗਿਆ ਤੇ ਯਜ਼ੀਦ ਅਗਰ ਮੁਬਾਰਕੀ ਦਾ ਬਦਲਾ ਦੇ ਨਹੀਂ, ਆ ਬੱਚੀ ਮੇਰੀ ਕਨੀਜ਼ ਬੜਾ, ਮੈਂ ਘਰ ਕੇ ਨਵੈਸਾ ਮੇਰੇ ਬੱਚੇ ਖਿੜੇ ਸੀ, ਤੂੰ ਸੁਣ ਕੇ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਜਿਵੇਂ ਸਕੀਨਾ ਖੜੀ ਆਈ। ਪੁੱਪੀ ਦਾ ਦਾਮਨ ਨੱਬੈ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ, ਜੇ ਬਾਬਾ ਜੀ ਮੈਡਾ ਮਾਰਾ ਨੇ ਕਨੀਜ਼ ਹੀ ਮੈਂ ਕੂ ਬਣੇ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਇਹੋ ਕੋਈ ਦੇਰ ਲੱਗਦੀ ਹੈ। ਪੁੱਪੀ ਦਾ ਦਾਮਨ ਨੱਪ ਕੇ ਧੀਆਂ ਵਾਲੇ ਬੈਠਿਓ, ਬਿਰਾ ਬੇਣੀਆਂ ਵਾਲੇ ਬੈਠਿਓ, ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਜੇ ਪੁੱਪੀ ਬਾਬਾ ਜੀ ਮੈਡਾ ਮਾਰਾ ਨੇ ਕਨੀਰ ਹੀ ਮੈਂ ਘੁਬੜੇ ਲੈਣ ਦੋ ਵੈਣ। ਸਜਾ ਸਾਹਮਣੇ ਆਏ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸ਼ਾਮੀ ਅਤੀ ਉੱਲਾ ਪੜਾਈ, ਸ਼ਾਮੀਆ ਦੇ ਪੜਮ ਸਜਾ ਦਾ ਦੇ ਸਾਂ, ਜਰਾ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਰੁਨਾ ਇੰਨਾ ਮਾ ਯੁਰੀ ਦੁੱਲਾ ਪੜਾਈ, ਸ਼ਾਮੀਆ ਦੇ ਪੜਮ ਸਜਾ ਦਾ ਦੇ ਸਾਂ। ਇਲਾਕੇ ਲਿਓ ਜਿਹੜੀਆਂ ਕੁਰਾਨ ਚੈਤਾਂ ਇਨ ਸਜਾਦ ਪੜਦਾ ਹੀ ਆਏ ਤਿਆਦਾ ਸਾਂ। ਸ਼ਾਮੀ ਦੇ ਕਿਆ ਦੇ ਕੈਦੀ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਝੂਠ ਨਹੀਂ ਜੁੜਦਾ, ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੈ ਤਾਂ ਤਲ ਬਹਿ ਤਿਆਈ ਹੈ ਨ ਸਜਾ ਦਾ ਦੇ ਮੇਰਾ ਨਾਂ ਨਬੀ ਹੈ, ਮੇਰਾ ਨਾਂ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਦਾਦੀ ਬਤੂਲ ਹੈ। ਬਿਸਮਿਲਾ, ਜੈਦੋ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਬਤੂਲ ਦੀ ਪੋਤਰੀ ਏ, ਮਿੰਬਰ ਵੀ ਛੁਣੇ ਨਾ ਬਤੂਲ ਦੀ ਪੋਤਰੀ ਏ। ਉਹ ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰਾ ਉਲਮਾ ਫਰਮੈਂਦਰੀ ਬਾਹਰ ਵੰਨ ਕੇ ਹੱਥ ਕਟਾ ਛੋੜੇ, ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਰਸੋਈ ਤਾਂ ਹੱਥ ਕਟਾ ਛੋੜੇ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਹੱਥ ਕਿਉਂ ਨਾ ਟੁੱਟ ਗਏ, ਜਿਹੜੇ ਸਾਰੇ ਰਾਹ ਸਕੀਨਾ ਨੂੰ ਮਰੇ ਦੇ ਜਾਏ ਨਾ। ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੀ ਮਾਰ ਛੋੜਾ ਵੇ, ਮਰੇ ਦੇ ਮੈਂ ਕੂਏ।